وأنا كل سلام يا سلام السلام كان السلام عليكم ورحمة الله وبركاته. لا يفرق إن ساك ويحكوا ساب سيئة ما هالصلاة دي هو مالنا ويحكوا ساب سيئة هاي مدح وين اس اس سي خاتمه فرلي او شيغي هدي اللي هي لي النبض المحابيس اللي سوي دارسدو او لغا ودا حدلو لكن سمحا كا هوريه محابيس النبض النبض عدي سلا قادن لهيد ميداي واتا لا ميش السؤال جواب لي ومركي اسم امساده كسو خليه واي هي بور مدو واحد سوكا هضليا قار كلا واحد كلا واحد كلا كا هضليا لكن الساك حقيقة اللي دي شيقية أمد الصومالية دي سويل كتاريخ دو إستغن سلقوري ساك الرلطان إذن طابسين أيا أما تشعلادا أما النبعادا إذن كإذن طالة وعن بيش أقول بها أنت وشيقية وحنا بدون يا إيناني تشرين ألو رمان دي شيقية ما مولا الله ما الصعدة إيا الدولة دي dhulkiina nala lagu socdaa oo waliba beeshan aan ka soo jeego habar jacal ku socota anigu rumayn idin shiriye waxaan habar jacal idin dul duban tahay ma aha qaranimo la doonayo iyo daarood baa lagu soo duulay waa dhul baante dhulkiisa habar jacal u socota waana xaqiiqa laahim laga goyn maayo isaaqa kale si mooga oo masaakiin qaran qaran bay madaxa u galeen anigu saaka rumayn idin shiriye beesha fidmada wada ee laga fariisan la yahay ee waxa soo hagaardama wada waa barca ay weyn bal maxaa ka maqan ciidan ma qaran buu ka sheekaynaya waxaanu isku diray elef weyn oo boho iyo chilbiyoro sacad yoolisa ayaa 9 sannadood iska raacay maxaa la isku dilay annaga runta idin sheegayna boho waxay doonaysay sacad iyo risaal inuu ka rarto abar jacal meel kale ma socoto dhul dadleey ayba socota waana halkay ku baabi lahayd ku maran lahayd ayaa ku jabtay kuna jabayso anigu run baan saaka idiin sheegaya laxim laga goyn maayo isaaqa kale ibn xajis ka dhig weyntu ma oga ciidamada qaranka kaalay nala dagaal gala maaha maaha anagana weydii habar jacal waxay ku socotaa dhul bahanta deegaankeeda ku socotaa waanay baabaysa waanay baabaysa oo walaahay nin deegaankiisa nabad ay ka hadlaan muxuu yiri suldaan mukhbarad waxba dhacay masuul waxaanu nabadaydu kula qaadana aamusnaan ilaahay maan kulli dadka ma qabata suldaan mukhbarad habar jacal wax kale uma socoto dhulbaanto dowlad uma socoto qaran la wada leeyahay uma socdo deegaankiina u socdaan self defense isdifaac laa ilaaha ila allah muhammad rasuul allah dulmi lagu wado dad islaama deegaankooda lagu duulayo shaqo kuma jira anagu waana ku jabayaan waana ku jabay waana ku jabin doona insha allah bismillahi kariim insha allah bismillahi kariim way waxa saa hoggaaminaya waxa saa hoggaaminaya waxa saale shir baan qabsanayna waxaan arkay qaar nacna leh waa 200 oo jeer hadday tahay garaado hadday tahay maamulkooda ayay nabad ku dhawaaqeen cid u jawaabtay miyaa haysaa looma socdaday waxa loo socdaa dhulkiin anuu run baan ii sheegay rubaan tomaato waan la hadlay habar shalo waxa ay u socotaan dadka u sheegayna reers isxaaqna waxaan leeyahay oo reers reerka carab beesha la yidhaahday ugu xalaalsan ayaan la hadlayaa maanta habar jacalo dulmi bay wataa deegaan dad bay ku duulaysaa ay doonaysaa inay qabsato ereygana iyaga keenay dadka guuraya dhulku ma guurayo ogaada habar jacala keentay meesha oo kan ina ganacsay afka u gelisay marka arab waxaan leeyahay horta waxaa loo socdaa qaran ma ahay waa
إن أنت هذا الشيء تجاه كيسي إن لقيت ترتره هبش علينا الدكتور الله صدق وعطاه أفكر دوي كله هيسن ويد وان الله هذا سوى البوان واحد مياد أركتين خير نبت دوني يا مدين لقي وح الله هيستقي يا جبات بقول كيما سقاشنا وحكى هذا يا مدر وميوي وهي مدونية وح الله هيستقي وحيل اللي يجا وح وعد رول بحنتي وانا ايه دي وانا ايه دي انا وقال horta waxa loo socdaa waa ka weyn karaad isla waxan leh fidmay wadaa habar jaw wax laan la yiraahdo inu hayna ma jire beel si soo wareegay baynu beel si soo wareegay wax samaystay oo adarka isa samarro la imka sida loo gareeyo oo adaragtan inaan baroranaysa oo ka baroranaysa oo le gurigeygi ba la eereen iyo meheradaygi ba la gubay malayna fanaanad hay oran samarroon habar jeclada hadaba isaaq fidmada ku wada waa habar jeclo isaaq kale oo fidmo wada ma jiro isaaqna habar jeclo iska qaban lahayn anu saaka weyn godleday saaka weyn godladayo waa dhununkii ugu dambeeyay xaqiiqadan idin taabsiinaya waayo xaqiiqada waa ka xanaaqda isaaqa kalena waa qaban lahayn doorashada iyo maamulka iyo waxan rag camalaq ayaa wayaga eergeysa fadhiya hadday tahay yuhuud hadday tahay mujr hadday tahay inanka yara sirtoonka hadday tahay kan guddoomiyaha commissionka waxa dhibaatada ku wada hergeysa iyo saaq kalena wayaga dhulbaanta waxaan dhibaatada ku wadana wayaga waxaan iyaguna dhibaata isku wada ogaadi saaqa markaa saaqa kale waxaan leeyahay oo arabo waalidi la hadlayaa horta masiibada socota qaran inaga maqan ma jiree habar jeclo waxay duulimaad ku tahay ummadda islaamka ee inanteenu dhashay deegaankooda ee ay dhaleen ayaa wallahi lagu socdaa oo billahi lagu socdaa oo tallaahi lagu socdaa waa inaga idin laartay oo ay ku taamaysa habar jeclo waana halka ay ku baaba'aysay maanta ya بور مدى محولي بلا تدقي ستدلال محولي سيداني سيداني وحي كوتا الشادين هتيين بحو أوه هو قامل يو شلب كيرا سعد يونس إن لغا هرى عرف وين يدر الوين يأير يدسا تي كان عضي وكان عضي تي كان عضي يا كان عضي حبر شالو ومسو عطو وحكالي وادت كاي ودتقيهين سيدا الروح هو قادر هاي لعب دوني ميس وح كلام دوني ميس ان ما من كلام دوني ميس انا يدقان ندى امتا لأي لدى قلت هاي برك عصو ام بي دوني سد تاسرا واتاورت وقسن تا اي لكو ايغينا وانا الى عالك طورتا مدح ويني اساسية حضلي بل وحي نوغاني نددك وشوابي إلا إنك أهلت بقى الله يصوت درياني بل عدة أتشوابتي هبرت على اللي أتشوابتي قال بقى تشوابي بلو أكو قصبي يحي إلو محبيس السيدة يوسو مالي لأمو كمدي وهي ودت كان لكو دقصة على إغلا قبصان إيو أدوغان دونتان وغاد واحد السؤال إيه ساقة كالي وضع عد أو واحد إيه إملك إملك فرنية هدلي وسود دقية هو حيوان ورياله عن سدن يا سدن يا سمعينه ما كان يسا لكن سحبت شعره بروحي كذا شوارتي نيرينه إلا واحد الله يستوى يده وحي كذا شوارتو أي نسوينه بل دلال كوحي يرده نيرينه طبعا إيه وحبان دي حتى يا مانتا إن هبر شعلو لول بحنت كو سعطان دير عدين يا مانت وأن لاحم لغا قوينين لاحم يا
لاحم لقى قوين مي ما لا صوتها مركا وحن ليه بل وين لو ايقينا وحن ليه هاي مامولكا اس اس سي خاتمو ايا قرادة دو دو وحن ليه وان هل كان ايدين كفر ايا حداد عرقتان وحن لبد ايدين لا ايدين لا ايدين لا وضح نوا كاد ذكرتها انت السيدات هايسي دفاع دجان كين عر ير لولا وسو دير جروب وضح هذا ير نعنع اي ما كان هيان متشرو وحي قول اذا كنا وقتهين انا كنا ونوغي ان بدن اي الله ذكرك ان بدن اي الله بل واحد قال لك احد ليانك عيد كلو او نول بانت لا هادلسي باتاتاس مدكالي ساك نيكي ام هاركا هي شيكاديس هي نمان ان نغابا او ليري مامولكي صوماليه دي انن ايتوبيا ايا وحي كولي أم حرب أن صار راعن هاي قومي السيدة هاي قومي السيدة أم حرب أن صار راعن دوب يلا نتكلم كلنا بيقول لي صومالي هل كسر نور تمرينا بيم بدون الله ما أقوله ما ملا وحلا لا قوم أقوله وعزيز يقول أخش خينا يا وعن حمر شوقة وده سبتوه كي تو بيو شقيا مو اي فرتاق يو حليا وسير الدولة ومريحان وسركار سري او توبيانا سنبلوش وسركار سري او توبيانا قلت بلايا اي باس كينا هايستا وعلا بطاري كولا ياشا مركا وحان لله شعب يو مدى قولي كوبت بادي سامل ساكي دي شقي حدود قبيلة دون بكم بالبادسة خير ولبا حدود دي سقو سقطه انت اللي قلت بالبادية والله في البادة كلام ما من ايدين بالبادية يا والله يقوم يشو حدود قبيلة ايدين بالبادية كلام كري او انت مال ودد الدكتابة حدود قبيلة كان اي الله ينسى نقضانه اسكاشلان ونقل كماش كشخيف انت سسد الحي اديني او غورين ايو هيلب هيلين لفت قرانا كسي صعودو كورن دخلين اي بيقلي وحمي شاي من ايا وصومالي ليلا هذا ولا يمجرد حتى افتينك صومالي سكين حتى سكين مكرا وقال وحكى له اوقات كبت بالسة متشو غير كده انا وحن له ايدو كوبا مامور سماي سوك على يو اسكا سارة وحا ايدو كوبا انت مامور سماي ستان بصومالي نمو اسكا سارة هورت عدو ويا كاني وكيس كو كان دري ويا تاسنا واتا متى كلا نكي مساجد ده كو حاري الا كورا نخله مر من برون نوش لبا جير من برون نوش و 1000 وين يا بدا 1000 وين و ري بور مدو و كو غامينيه تليفون ان بدا نص على ساحي انا ساحي نصاين نكاني وحان هو همرانيو لكن ساجدنا كو حارة وحنو أمرنا يلا يا بنا وحنو الله أمرنا يو أيان لا يا بنا ويه حبر شعرنا تبع هذا الكلام الله يا ساك ير بل وحولي وحولي مضح موضح يمد ساوره من الله كما قصته
قف هو موقضه يا من اللي هو قبيه وحو يري ان كسو كولاي لاغو بدا غول كولاي او هذا الكري بكري لو كلفسي بلا دايغا ان كسو كولاي لاغو بدو او هذا الكري بكرين لو كلفسي ور الا كرن خيغال كان فديه لغما كافتو لله وحو يري ولالك هاي أول إنتينا وحلوة فانا ما قبل ده سوى حي وطانا وحلوة تكسر ما عبر تعالوا و و و وين اللي صار عنا باطل بينك صعنا باطل دول ما تقاول بأمد أي نقود تكلنا هاي أول هرينا ينو شجري أيام ده بس عطا دول ما تقاول أيام ربانتك وطا وحن إذن لا حتى الظلم إسكر رعدا وقد كتبت كين ويدان وقد أولم ويدان ورياره ودق وحولي نكا رات كاي ريقان رات كاي لا لم علو رات كاي نكا يقان لا لم علو أكسر نقوم ويدان وحن إذين شيء وحي هوري قرصي شبكة إذن كلها شبكة إذن كلها قرنية الضمبين لك شكل دون برتها أي مرسو حدي أد اللي لا المشر توادا لك تاني دول لما أدبا كتين لول لول بحانتي وين سوقنا هي دول لما أدقا هون باو وطاني وين سعرق ماي واتشابي ساني وبتكين وحوقتها وبتكين وحوقتها وعلى الدولية جروب تقال كم مشروع يضع إلا السمايو ودلالكي سلطان مخباري سعي مرادي وحاس أيان إس أبابلان وكوان بوران تاية سلمادو دان بادي دا غادي نسيه قرولو قدية يريده تشوكتا يكوان أوكتوغة أي لك لقاشية سي مشروع هرا مشروع دقال مدرار بنينا دقال كي مريع لول مدرار بنينا أي أبرعو بين قندراس حبالها قندراس كقرن فوقات عيلة لو نشرو كبدو نادي شري بلغي صومالي صومالي هاي دقال كي تيم تلفون صراف فولو عيل أي لو نشرو يسكي بلغو اسمه نو ودي ماني سايو مشروع مسوقات حبالا يسقي بيكون كم سين فرقتين تلقوا رودي وياي هب ما كان واحد لا يا هبر شعره أنا بقول يدل التلي وعوري كل التلي ودي دي كاتري تجنو ومضى الصومالية ذي مخراتي لا هيك هذا هدوبه ما أن المقرين إيه أن لو مشيقن إيه يوسو عري أنو ما أقبل دونه واني قاو دقي وقد دقي في دمضة إيه حقر دامضة أي وضان إنه يوكو بابايا أهلتنا أهلتنا وان مخراتي كشرة وحان مخراتي لحينا حدن حدن ما أن المقرين إيه يوسو عري إيه أن لو مشيقن إيه وان لسموت سين إن أنا نقول تكنو ما أقبل دونه الواد هو هذا ما أقبل دونه غير شيء صعقنا وحنا له الماضي رياله وين عرقنا أنا هو عربنا ما عرق أيوبنا ما عرق إيه واي سيس تاني عربنا ما عرق أيوبنا ما عرق جرحتنا ما عرق لكن سرير كله يلا هذا حبر أول إيه رير كله يلا هذا حبر شعره وابر إيه قلبه ذي إسمه سيل اللي سوى حلو شو كتير أيو إسمه قوم بخل إحبها وابر شعره لك كجوبة كقادة وصل يجي لكن سحبر أول شق قلبه
iyo habar jeclo waxay duulimaad ku yihiin dadka la deriska deegaankooda. Hadday samaroon iyo ciise tahay habar dadka sankaaya bal lixdan goobood ee dadku leeyahay xidheen ka war ee cali gure yidhi waryaal ahayn buu yidhi doorasho inoo noqon mayso dad aynu basas aynu hargeysa dad kaga soo guraa dad baa deegaanku leeyahay yacni. Marka waxay iska kaashanayaan isaaqan kale si ma oga, isaaqan kale ma oga. Marka waxaan la leeyahay habar awale idinkana waa laydin arkaa se waxaa idinka sii xun tii nuwaba diblomaasi nimankaa sii taagtaaginti qaranka qaranka la soo weerara ya beerawaas beerawaas laal qarankaad ka sheekeynaysa okay warood ninka dhulkiisa wata bal wuxuu noogu sheekeynaya horta yaa loo sheekeynaya yaa se lala hadlaya miyaan horta meeshan miyaanaan hadda annaga u ahayn yaa loo sheekeynaya talaabadaad qaadaysaan two times ayaana marka se doonaysaan inaa aniga ay sheekeysaan habar jeclo waxay u socotaan anigu arkaa waxaa rag laga haysto hooyadeed bay ka tahay Faisal Botani dad baa ka sheekeynaya waxaa uma muuqata iyada kal shaale hagoogane meegaagle.